یاتانی سوگات، سیمی بہر۔ نوشتہ کار منیر احمد بادینی و توار وحید عامر بلوچ انت۔ مروچی وہدے من شہ ریکستان ءِ تچکی ءَ پہ وتی دیگر ءِ تر و گرد ءَ در کپتن، گڑا منی تازی منی ہمراہ ات۔ مدام پہ مرو و کرگوشک ءِ شکار ءَ من وتی تازی ءَ زرتن و آ منی پشت ءَ لپوسان ءَ گوں من گون ات و کدی ہے بوچ ءَ بو کشت و کدی دگہ بوچے ءَ بو کشان وتی پادا برز کنان چرو کرتے و پدا دیمی روان بوت۔ چو کہ آئرا ہر بوچ و کونڈے ءِ تہا وتی شکار دست بہ کپیت۔ بلے آئرا شکار چے دست بہ کپتیں؟ بید شہ مشک دوپادان یا کہ کڈیلے ءِ تچگ ءَ آئرا دگہ ہچ چیزے نظر نیات۔ و آ پدا مونجا مونجا منی پشتا لپوسان ءَ کات۔ وہدے ما مروے دیستن یا چو بگوش کہ شہ من گندگ ءَ پیش منی تازی مرو بزاں کرگوشکے ءِ پشتا الگر کنان ءَ شت و من تازی و کرگوشک ءِ تچگ ءَ یک گوازی و لیبے خیال کنان ہمانگو ریال کنان کرتن۔ تانکہ تازی کرگوشک ءِ لاپا و گوشا گوں وتی نیشان گپت و آئرا ٹپی و زدگ کرت و دور داتی۔ پدا تانکہ من سر بوتینون و ٹپی ئیں کرگوشک ءَ ہلال پکرتینون۔ مروچی ما شہ مزنیں کورا آدیم تاں دور ءَ کرگوشک ءِ چاری بوتن، بلے مارا کرگوشک دست نہ کپت۔ گڑا من دم برت و یک رجگے ءِ سرا نشتن و منی تازی منی پہناد ءَ وترا سرپت و دور بوچانی نیمگا چاران بوت۔ چو کہ اودا سبزیں بوچانی تہا آئرا چیزے نظر بیت۔ من وارے بوچانی نیمگا چاران بوتن و وارے وتی تازی ءِ نیمگا۔ چو کہ آ تنے وہدی دو دلگ ات کہ نزانین ہودا بوچانی تہا چے است۔ و پدا کرگوشکے دور کرت و وترا شہ بوچان آدیم دور داتے۔ تازی ہم گوں چمانی پاچی و نزی ءَ دور کرتے و کرگوشک ءِ نیمگا روان بوت۔ من سیل کنان اتن۔ منا یک دمے خیال آت، مگہ مرو ءَ وتی آسر بزان انجام ءِ باروا آگہی نہ ات کہ مئے ساڑی بئیگ ءَ پد ہم شہ بوچا در کپت و دگہ نیمگے ءَ در شت۔ مگہ ایشی تہا تئی کارست مان ات کہ کرگوشک وترا پیش بداشتیں؟ تو کرگوشک ءِ دیمپانی ءَ پرچے نہ کرت ئے؟ من شرط ءَ سوج کرتوں۔ بلے تو چو ریکستان ءِ کری ءَ شہ ازل ءَ کر ات ئے۔ پدا من ہم ترا دگہ ہچ سوج نہ کرتوں و ٹپی ئیں کرگوشک ءِ پدا رہادگ بوتوں۔